أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ایمان مفصل. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. ایمان مجمل. آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب. تو جی ہاں احباب، اگر آپ کو ہماری ویڈیو اچھی لگی ہو تو ہمارے چینل کو سبسکرائب ضرور کریں اور ویڈیو کو لائک کریں اور شیئر کریں. جزاک اللہ فی الدنیا والآخرہ.